ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدىكى ئىككىنچى پارچە لېكسىيىمىز. ئۇيغۇر دەۋاسى ئاخىرىدا مۇشۇ باسقۇچقا يېتىپ كەلدى. بۈگۈن چىسلاغ 2026-يىل 4-ئاينىڭ 15-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. يۇقىرىدا سىلەرگە ئېيتتۇق، ھازىر ئەنگلىيە، بۈيۈك بىرىتانىيە، لوندوندا ئافرىكا ۋە شەرقشۇناسلىق ئۇنىۋېرسىتېتىنىڭ تەتقىقات ئىنستىتۇتىدا ئىشلەۋاتقان ئاكادېمىك، تەتقىقاتچى، ئۇيغۇرنىڭ ئوغلى ئەزىز ئەيسا ئەلكۈن، يۇقىرىدا ئېيتتۇق، ئامېرىكىدا زىيارەتتە بولدى. ئەمدى ئۇنىڭ زىيارەت ئەھۋالى توغرىسىدا يۇقىرىدا قىسقىچە توختالدۇق. ئەمدى تۆۋەندە سەل تەپسىلىيرەك توختىلىمىز. ۋەتەنداشلارنىڭ ئاڭلىشىنى ھۆرمەت قىلىمەن، ۋەتەنداشلار. ئۇيغۇر دەۋاسى ئاخىرىدا مۇشۇ باسقۇچقا يېتىپ كەلدى. ئۇيغۇرنىڭ ئوغلى، لوندوندا ياشاۋاتقان بۈيۈك بىرىتانىيە ئافرىكا ۋە شەرقشۇناسلىق ئۇنىۋېرسىتېتى شەرقشۇناسلىق ئىنستىتۇتىنىڭ تەتقىقاتچىسى ئەزىز ئەيسا ئەلكۈن 3-ئاينىڭ 23-كۈنىدىن باشلاپ ئامېرىكىدا 20 نەچچە كۈن دوكلات بېرىش زىيارىتى بىلەن مەشغۇل بولدى. ئەزىز ئەيسا ئەلكۈن 20 نەچچە كۈنلۈك دوكلات بېرىش زىيارىتىدە ئامېرىكىدا داڭلىق ئۇنىۋېرسىتېتلاردا ئۇيغۇرلارنىڭ بۈگۈنكى ئومۇميۈزلۈك تەقدىر قىسمىتى، نۆۋەتتىكى جازا لاگېرى، جازا لاگېرلىرى، جازالاش شەكىللىرى، ئۇيغۇر مىللىتىنى خىتاي مىللىتىنىڭ ئاسسىمىلياتسىيە قىلىش شەكىللىرى، ئۇيغۇر تىلىنى مەكتەپلەردىن قوغلاپ چىقىرىش، ھەتتا ئۇيغۇر تىلىنى ئۇيغۇر جەمئىيىتىدىن قوغلاپ چىقىرىشقا ئۇرۇنۇشلىرى. بۇ جەرياندا ئۇيغۇر خەلقى ۋە ئۇيغۇر پەرزەنتلىرى دۇچار بولغان ئازاب-ئوقۇبەتلەر. ئاتا-ئانىسى نېمە دەۋاتىدۇ؟ بالىلىرى چۈشەنمەيدىغان. بالىلىرى نېمە دەۋاتىدۇ؟ ئاتا-ئانىسى چۈشەنمەيدىغان ئۇيغۇرلارنىڭ ئېچىنىشلىق ھاياتىدىن دوكلات بەردى. تەتقىقاتچى ۋە پائالىيەتچى، ئاكادېمىك ئەزىز ئەيسا ئەلكۈن ئىشلىگەن ئىشنىڭ مۇھىم بىر قىسمى دەپ، دەسلەپ ئۇيغۇرلار جامائىتىگە يېتىپ كەلگەن ئەڭ مۇھىم بىر قىسمى قاماقتىكى روھلار، يەنى جازا لاگېرىغا قامالغان ياش-ياش ئۇيغۇر شائىرلىرىنىڭ شېئىرلىرىنى تەرجىمە قىلىپ، دۇنيا جامائىتىگە تەقدىم قىلىشتۇر. ھازىرغىچە ئۇيغۇر سىياسىي پائالىيەتچىلەر ھەر خىل پائالىيەت سورۇنلىرىدا ئۇيغۇر مىللىتىنىڭ تەقدىرىگە باغلىق ھەر خىل ماۋزۇلاردا ھەر خىل دوكلاتلار بېرىپ كەلگەن ئىدى. ھېچكىم ئۇيغۇر زىيالىيلىرى دېگەن بۇ ماۋزۇدا مەخسۇس توختالمىغان ئىدى. بۇ زىيالىيلار ۋە ئۇيغۇرلارنىڭ شائىرلىرىنىڭ ھەر خىل مەزمۇن، ھەر خىل ماۋزۇلاردا يازغان شېئىرلىرى ئىنگلىز تىلىغا قىسمەن تونۇشتۇرۇلغان بولسىمۇ، ئەتراپلىق تونۇشتۇرۇلماي كەلگەن ئىدى. بۈگۈن بۇ ماۋزۇدا ۋە ئۇيغۇر زىيالىيلىرىنىڭ جازا لاگېرى، تۈرمە ۋە باشقا مەيدانلاردىكى مۇشەققەتلىك ھاياتى، تۇرمۇشى توغرىسىدا ھەتتا بىر كۇپلېت شېئىر يازغانلىقى ئۈچۈن تۈرمىلەرگە قامالغان ئۇيغۇر ياشلىرىنىڭ ھاياتى ۋە ياشاش ئىستىكىنى ئۆزىنىڭ ئانا تىلىدا سۆزلەش ۋە يېزىش، ئۇيغۇر مىللەت جەمئىيىتىنىڭ خىتاي چەكلەيدىغان ئىمكانىيەتلىرىدىن بۆسۈپ ئۆتۈپ، ئۆزى تاللاپ ئالغان ئىمكانىيەتلەر ساھەسىگە يېتىپ كېلىپ، شېئىر پىكىرلەرنى ئىجاد قىلىشى غايىۋى بىر جەمئىيەتنىڭ مەنزىرىسىدەك ئۈلگىلەرنى مۇشۇ، كەچۈرۈڭلار، مۇستەملىكە بولۇپ تۇرغان ئۇيغۇر جەمئىيىتىگە تەتبىق قىلىشى كىشىلەرگە ئېيتىپ بەرگىلى بولمايدىغان، يەنى مۇستەملىكە جەمئىيەتتە كىشىلەرگە ئېيتىپ بەرگىلى بولمايدىغان بەدىئىي مەقسەتلەرنى تەلقىن ساھەسىگە ئېلىپ كىرىپ، ئۇيغۇر شېئىرىيەت ساھەسىگە يېڭى قان بولۇپ ئېقىپ كەلگەن بۇ ياشلار سەپ تارتىپ، قوشۇن تارتىپ، يەنى گۇرۇپپىلىشىپ، شېئىر يازغاندىمۇ، مۇھاكىمە، مۇنازىرە قىلغاندىمۇ گۇرۇپپىلىشىپ، ئاۋانگارتلار سالونىنى تەشكىللەپ، ئۇيغۇر ئەدەبىيات، شېئىرىيەت ساھەسىنى دۇنيا ئەدەبىيات ساھەسىگە ئۇلاشتۇرماقچى، تۇتاشتۇرماقچى بولغان بۇ زىيالىيلار ئارقا-ئارقىدىن ھازىر بىر قىسمى تۈرمىدە، بىر قىسمى جازا لاگېرىدا. مەسىلەن، بۇ كىشىلەر، بۇ شائىرلار: ئابدۇقادىر جالالىدىن، شائىر پەرھات تۇرسۇن، شائىر قاسىم سىدىق، شائىر ۋاھىتجان ئوسمان ھەمدە شائىرە چىمەنگۈل ئاۋۇت. چىمەنگۈل ئاۋۇت بۇ خانىم قويۇپ بېرىلىپتۇ تۈرمىدىن. تەبرىكلەڭلار، ۋەتەنداشلار. قاتارلىقلارنىڭ شائىرلىق روھى ۋە ئىنسانلىق روھى ۋە پەقەت ئۇيغۇرلۇق روھى ۋە يەنە شېئىرىي ئىجادىي روھى بۈگۈن قاماقتا. بۇلارنى مۇستەملىكىچى خىتاي ھاكىمىيىتى قاماققا ئالدى. ئەمما بويسۇنمايدىغان، ھېچقاچان بويسۇنۇپ باقمىغان ئۇيغۇرلار خىتاينىڭ مۇستەملىكە جەمئىيىتىگە ۋە بۇ جەمئىيەتنى كونترول قىلىشىغا بوي بەرمەي، ھەم ئۇيغۇر چەت ئەلدە كۈرەش ئىچىدە ئورنىدىن دەس تۇردى ۋە بۇ ئۇيغۇرلار كۈرەش ئىچىدە جەۋلان قىلدى. بىر تامچە ياش بولۇپ تۆكۈلدى بۇ ئۇيغۇرلار. بىر تامچە قان بولۇپ تۆكۈلدى بۇ ئۇيغۇرلار. بىر ئوتلۇق مېھىر، مۇھەببەت بولۇپ تۆكۈلدى، قۇيۇلدى بۇ ئۇيغۇرلار. ئامېرىكا جەمئىيىتى باشچىلىقىدىكى غەرب ئەللىرىدە ياشاۋاتقان ئۇيغۇرلار ئورنىدىن دەس تۇردى. بىز ئۇيغۇر، دېدى. مانا مۇشۇنداق بىر پەيتتە قاماقتىكى روھلار شېئىرى تەرجىمە قىلىنىپ، ئىنگلىز تىللىق ئەسەر بولۇپ، دۇنياغا، دۇنيا جامائىتىنىڭ قولىغا تاپشۇرۇلدى. بۈيۈك بىرىتانىيە ئافرىكا شەرقشۇناسلىق ئۇنىۋېرسىتېتى تەتقىقات ئىنستىتۇتىنىڭ تەتقىقاتچىسى، ئاكادېمىك ھەم ئۆزىمۇ شائىر ئەزىز ئەيسا ئەلكۈن يۇقىرىقى شائىرلارنىڭ شېئىرلىرىنى ئىنگلىز تىلىغا تەرجىمە قىلىپ، دۇنيا خەلقىنىڭ قولىغا تاپشۇردى. يەنە بىر قېتىم دېيىۋەتتىم، ۋەتەنداش. يېزىقچىلىق ساھەسىگە كىرگەن شائىر ۋە يازغۇچىلارنىڭ ھەممىسى يېزىقچىلىقنىڭ نېمە ئىكەنلىكىنى ياخشى بىلىدۇ. لېكىن بەدىئىي ئەسەرنى ئۇ تىلدىن بۇ تىلغا تەرجىمە قىلىپ باقمىغان كىشىلەر تەرجىمە قىلىشنىڭ نېمە ئىكەنلىكىنى، قانچىلىك جاپالىق خىزمەت ئىكەنلىكىنى بىلمەيدۇ. مۇشۇ يەرگە كەلگەندە، مەن رەھمەت سىزگە، تەتقىقاتچى ئاكادېمىك ئەزىز ئەيسا ئەلكۈن ئەپەندى دېيىشكە ھەقلىقمەن، ۋەتەنداش. ئەزىز ئەيسا ئەلكۈن 3-ئاينىڭ 23-كۈنىدىن باشلاپ ئامېرىكىدىكى دوكلات بېرىش زىيارىتىنى ئامېرىكىدا باشلىدى. ئۇيغۇر زىيالىيلىرى، ئۇيغۇرنىڭ شائىرلىرى يازغان شېئىرلارنى تەرجىمە قىلغان ئىككى پارچە كىتاب. ئۇنىڭ بىرسى قاماقتىكى روھلار، يەنە بىرسى، تېلېفوندا تازا ئاڭلىيالماي قالدىم. بۇ كىتابنى ماڭا بەرگەن ئىدى، مۇشۇ يەرگە كەلگەن، كۆرۈشكەن، يۈز كۆرۈشكەن ئىدىم. ئۇ كىتاب باشقا بىر ئۆيدە قېلىپ قاپتۇ، شۇڭا ماۋزۇسىنى مىسال قىلالمىدىم، كەچۈرۈڭلار، ۋەتەنداش. قاماقتىكى روھلار يەنە بىرى، ئەنە، ئاشۇ كىتاب، ئىككى كىتاب، مەسىلەن، قاماقتىكى روھلارغا 25 نەپەر ئۇيغۇر ياشنىڭ شېئىرلىرى تەرجىمە قىلىنغان. ياش شائىرلارنىڭ شېئىرلىرى كىرگۈزۈلگەن. كىتاب قاتتىق ۋە يۇمشاق مۇقاۋىلىق قىلىپ ئىشلەنگەن. ئەزىز ئەيسا ئەلكۈن. 3-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا پرىنستون ئۇنىۋېرسىتېتىدا ئۇيغۇرلارنىڭ، ئۇيغۇر ياش شائىرلىرىنىڭ تۈرمە ھاياتى توغرىسىدا دوكلات بەردى ۋە 3 كۈن مۇشۇ ئۇنىۋېرسىتېتنىڭ مېھمىنى ۋە كىشىلىك ھوقۇق، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ۋە ئۇيغۇرلارنىڭ سىياسىي كۈرەش غايىلىرى توغرىسىدا دوكلات بەردى. ئۇنىڭدىن كېيىن يېلا ئۇنىۋېرسىتېتى، يەنى ئۇنىڭدىن كېيىن خارۋارد ئۇنىۋېرسىتېتىدا ئىرقىي قىرغىنچىلىق ئىچىدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى توغرىسىدا دوكلات بەردى. خىتاي ئىشلىرى بويىچە ماجارىڭ ئېليوت، خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ ئەپەندى بۇ دوكلات بېرىشكە رىياسەتچىلىك قىلدى. ۋاشىنگتون US سالونىدا ۋە يەنە ئىندىئانا ئۇنىۋېرسىتېتىدا قىرغىنچىلىق ئىچىدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى، ئۇيغۇر زىيالىيلىرىنىڭ ئەھۋالى ۋە تۈرمىلەرگە، جازا لاگېرىغا قامالغان ئۇيغۇر يازغۇچى، شائىرلىرىنىڭ تۈرمە ھاياتى توغرىسىدا دوكلات بەردى. ئەزىز ئەيسا ئەلكۈن ئەپەندى نيۇ يورك شەھىرىدە ۋە شۇنداقلا ۋاشىنگتوندا ئۇيغۇر ئانا تىل مەكتىپىدە ۋە جورجتاۋن ئۇنىۋېرسىتېتىدا سالوندا قىرغىنچىلىق ئىچىدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ تۇرمۇش ئەھۋالى توغرىسىدا دوكلات بەردى. US كىشىلىك ھوقۇق سالونىدا 1.5 سائەت سۆھبەت ئۆتكۈزدى. ئەڭ ئاخىرىدا ئۇيغۇرلارنىڭ ئېھتىياتچانلىق، كەچۈرۈڭلار، ئەڭ ئاخىرىدا ئۇيغۇرنىڭ ئىجتىھاتلىق ئوغلى، شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ رۇس تىل فاكۇلتېتىنى رۇس تىلىدا ئۆگەنگەن، ھازىر ئىنگلىز تىلىدا سۇدەك سۆزلەيدىغان ئەزىز ئەيسا ئەلكۈننىڭ لوندون ئافرىقا شەرقشۇناسلىق ئۇنىۋېرسىتېتى تەتقىقات ئىنستىتۇتىنىڭ تەتقىقاتچىسى، ئاكادېمىك ئەزىز ئەيسا ئەلكۈننىڭ قاماقتىكى شائىرلارنىڭ شېئىرلىرىنى ئىنگلىز تىلىغا تەرجىمە قىلىپ، پۈتۈن دۇنياغا تارقاتقانلىقىنى قىزغىن تەبرىكلەيمىز. بۇنىڭدا بۇ يىگىتكە كۈچ ۋە خىزمەتلىرىگە ئىستىقبال تىلەيمىز ۋە ئايالى چارلى خانىمنىڭ 12 مۇقام تەتقىقاتى بىلەن قازانغان نەتىجىلىرىگە تىلەكداشمىز ۋە قىزغىن تەبرىكلەيمىز. ئەزىز ئەيسا ئەلكۈن، ئاكادېمىك تەتقىقاتچى ئەپەندىم، ئەڭ ئاخىرىدا 4-ئاينىڭ 8-كۈنى سىياسىي پائالىيەتچى بولۇپ، ئامېرىكا ئاۋام پالاتاسى پەۋقۇلئاددە جۇڭگو كومىتېتىنىڭ تەكلىپى بويىچە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا جۇڭگو كومىتېتىنىڭ ئەزالىرى ئەزىز ئەيسا ئەلكۈننىڭ ئۇيغۇرلار توغرىسىدىكى دوكلاتىنى ئاڭلىدى. بۇ دەم، بۇ ۋاقىت دەل 4-ئاينىڭ 10-كۈنى ئەتراپىدىكى ۋاقىتقا توغرا كەلدى. بۇ كۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگو سىياسىتىدە زور ئۆزگىرىش بولغان بىر كۈن ئىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى جۇڭگو تەيۋەن مۇناسىۋىتى توغرىسىدا ئىككى پارچە بايانات ئېلان قىلغان كۈن ئىدى. بۇ بەلكى ئېھتىمال جۇڭگودا ئالەمشۇمۇل ئۆزگىرىش يۈز بېرىشنىڭ سىگنالى ئىدى. مۇشۇنداق بىر پەيتتە ۋە مۇشۇنداق بىر دەمدە ۋەزىيەتتە ئۇيغۇر ئاكادېمىك تەتقىقاتچى، لوندون ئافرىقا شەرقشۇناسلىق ئۇنىۋېرسىتېتى تەتقىقات ئىنستىتۇتىنىڭ تەتقىقاتچىسى، ئاكادېمىكى ئەزىز ئەيسا ئەلكۈن ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ھازىر بولدى ۋە ئۇيغۇر زىيالىيلىرى، ئۇيغۇر شائىرلىرىنىڭ بۈگۈنكى ئېچىنىشلىق تۈرمە ھاياتى، ئۇيغۇر ئەدەبىياتىنىڭ 2000 يىللىق تارىخى، مەھمۇد قەشقىرى، يۈسۈپ خاس ھاجىپ، يازغۇچى، شائىرلارنىڭ ئىجادىي ئىختىرا تارىخىنى ئامېرىكا دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى جۇڭگو كومىتېتىنىڭ ئەزالىرىغا سۆزلەپ بەردى. رەھمەت سىزگە، ئەزىز ئەيسا ئەلكۈن ئەپەندى. خىزمىتىڭىزگە ۋە بۇ خىزمەتتىن ئېلىپ چىققان نەتىجىڭىزگە رەھمەت. ئائىلە، پۈتۈن بالا-چاقىڭىزغا رەھمەت. بۇنىڭدىن كېيىن ئىشلىرىڭىزغا تىلەكداشمىز. ئاللا ئۆمرىڭىزنى زىيادە قىلسۇن، ئەپەندى.